هالا کان خدا ڏنو لاکو جي رپورٽ مطابق خبر شامل ڪيون ٿا ضلع مٽياري جي مختلف شهرن هالا، ڀٽشاهه، نيو سعيد آباد، کنڊو، ڪرم خان نظاماڻي، غلام محمد لغاري ۾ شهادت امير المومنين مولا ڪائنات حضرت امام علي عليه السلام جي سلسلي مختلف امام بارگاهن تي مجلس برپا ڪيون ويون. غلام محمد لغاري انجمن الحسيني ۾ مولانا مولا بخش هالائي، انجمن المنتظر ۾ مولانا اياز علي عسڪري، انجمن مهبان عباس علمدار ۾ مولانا اختر حسين قمي ۽ ٻين علمائن ۽ ذاڪرين خطاب ڪيو. مجلس عزا کان بعد ۾ ماتمي جلوس ڪڍيا ويا جيڪي مقرر ڪيل مختلف رستن کان ٿيندا مرڪزي امام بارگاهه تي اختتام پذير ٿيا. جلوس ۾ شامل روزيدارن عزادارن لاء افطار جو بندوبست ڪيو ويو. مولا علي عليه السلام جي شهادت جي سلسلي ۾ مدرسه باب الحوائج جي ٻارن طرفان هڪ ماتمي جلوس منفرد انداز ڪڍيو ويو، جنهن ۾ ٻار عزادارن يا حسين هاء حسين حيدر مولا علي مولا جي صدائن سان گڏوگڏ ڪينال سمورا نامنظور، سنڌو درياء تي ڌاڙو نامنظور، ڪينال ٺاهڻ سنڌ سڪائڻ بند ڪريو جا نعرا هڻندا رهيا ۽ سيڪيورٽي جا مڪمل انتظام ڪيا ويا ۽ هالا ۾ چيئرمين گل محمد پنهور جي طرفان صفائي سٿرائي جو پڻ بهترين انتظام ڪيو ويو.